استا یک بادشاہے، بادشاہ استا پرزندے، بلوچ ساگیں پرزندے ءَ۔ بادشاہ ءَ سانگ چنا دو سئے کتگا، بادشاہ بہتا جنین نبی۔ ہمے بلوچ دا ماتوں بزگے وپات بی۔ وپات بی گڑا بادشاہ نی سانگ نکو، نی پہ وتا داشتہ ئے داشت۔ کاردارے، چلوپک کارے، و بادشاہ ہم کارا آئے گایا۔ گڑا وہد روان بی۔ ہمے گڑا بادشاہ چک یا روچے در اتکگا دیم پہ چو جنگلیا شکارا۔ شکارا، اودا شکار کنان، گڑا سنگتاں چہ گسر کپت۔ گسر کپت، ٹکرے راہ شو، اشیا گوں بزرگے دچار کپت، اسپیت ریش و اسپیت پوشیں، اسپیت ہپسیں سوارے۔ سلام علیکم، وعلیکم السلام۔ بزرگ ءَ جست کو تو کئے؟ گوشی ما واجہ بادشاہ ءِ زاگ آں، ملک ءِ بادشاہ ءِ پرزند آں۔ تو ادا؟ گوشی ما وتی سنگتاں گوں گسر کپتگاں۔ گوشی مرد تو روگا ئے، منی پنتے بلے گوشدار۔ منی پنت اشیں، تو روئے لوگا سر بئے، سئے روچا گپ مکن، خاموش بو۔ اگاں تو گپ کو، تئی پت مری۔ او شمئے بادشاہت دشمنانی دستا کئیتیں۔ مرد بی عجب حیران بی، مرد آ ہمراہوں دکے تو رستاں و مرد گار بیت۔ اے مرد گار بی، بادشاہ چوک کرا مردم کہ رستاں، جست کتے، کئے بیت نی بادشاہ چوک؟ ہچ نہ گوشی، گپ نہ کن کہ گپ بکن پتر رو۔ اے واقعی بزرگی کہ گار بیت۔ ہمراہ گڑا شاں واتر کو اتکاں لوگانی، بادشاہ چوک گپ نہ کن ہچ۔ بادشاہوں قدرتاں کہ استیں دا شہرا موجود نہیں۔ ہمے بادشاہ کہ داشتہ ہیں، اشی ہم نیت پہ چوکا غیر ہیں۔ شو واجہ چوکا کرا کہ گوما وپت و واب بکن۔ بلے۔ او، اینی ہچ نہ گوشی۔ خاموش۔ کاردار بادشاہ۔ او، بادشاہ ہمے کاردار ہیں۔ بزاں کہ بچک مات حسابا ہیں نا۔ جی۔ بچک ہچ نہ گو، ہچ نہ گو، جنین وتی پچ پوشاکاں کشے، بچک چارے دگہ وڑ پیم نی، اے جنین نیت پہ ما سک خراب ہیں۔ جی۔ بچک در شو، در آئیگا گوں بچک کہ استیں۔ تئی میں دگہ داشتہ یہ کاردار یہ دی کہ یہ بانک یا الو بانک دگہ وڑیں، او یہ مرد کہ استیں تچگا ہیں، چی معاملات ہے برحال۔ نی بانکاں اوں دی کہ منا اے داشتہ ءَ دیت۔ اینی دگہ مسئلہ ای بی۔ اداریاں بچک چٹے شو، جنکا ہمشی سوچ کو کہ اڑی اے مرد بادشاہ چک برو بادشاہ کرا نام بگی ہوں من برباد ہاں۔ کہ من اشی ءَ رد کئی وڑیں آپری داتا یا اے وڑیں گپے گوشتا۔ او اگاں ہمے داشتا، اگاں اے گپ مکن، چلو گنگیں، بلکیں اشی سرا ویلے کپتا کہ روچے بھی اتکا ہچ نہ گوشی۔ داشتہ برو گپ بکن ہم برباد ہاں۔ بادشاہ ہوں سفرا چہ واتر بیتگ اتک کہ جنین شو بادشاہ کرا۔ سر بیسے بادشاہ پہ ما ہچ پش نہ کپتا۔ او، منی عزت، نی لگے گریوگا، منی عزت، منی آبرو، منی درست شتا۔ من تباہ بیتاں۔ تو تئی استے نام چو بی، چطوریں، دائیں ملکا انصاف نے چنی۔ بادشاہ گو، با خیریں۔ او موتکی شروع کتا۔ گوشتی، بادشاہ، تئی چکا کہ استیں دیم سیاہی کتا۔ او نی منی عزت، منی آبرو، من تئی عزت و تئی آبرو ہاں۔ نو کہ استیں شہرا منی عزت و آبرو شتا۔ لہذا تو پنگو ما انصاف بکن۔ کیا کتا؟ گوشی، تئی کہ استیں چکا مطلب کتا۔ بادشاہ بھی حیران بی کہ منی چکے پیسرا چوشیں کرتوت، چوشیں کردار نہ بوتگ۔ اے چہ پیم بوتا؟ بہرحال جنین بازیں گریوگ پریاتی کو کہ بادشاہ من زاناں تو ہچ نہ کنے، تو چکا کہ استیں شتر دوست دارے، منا چیں۔ مزنیں تژن شگان جتے۔ بادشاہ گو، نا، منی ملکا کسی انصاف ہے، انصاف درستانی واسطہ برابر ہے۔ اندگی روچا در چارگ ما سجیں پہلو معاملات ہے۔ اندگی روچ بھی قاضی، سپاہ سالار و وزیر، امیر، گزیر درو نشتگاں، بادشاہ وتی چکارا طلب کو۔ گوشی کہ منی چک، تئی سرا اے الزام انت کہ تو منی، مطلب، یک حسابی ءَ تو بگو لوگ بانک سرا دست نوشی کتا، آئی گوما آئی یک غلطیں پہلی کہ اسیں جادو کوشستی کتا۔ تو اے باروا چی گوشے؟ چک خاموشی۔ چک ہچ نہ گوشی۔ گپ نہ کن گڑا۔ بادشاہ گو کہ تئی اے خاموشی گوشگائیں کہ تو مجرم ئے۔ او۔ تو اگاں مجرم مہ بیتینے تو خاموش نہ بیتگے تے، تو لازماً وتی حقا گپے جتگا۔ ہاں۔ لہذا چو کہ مئے ملک ءِ مطلب شرعی قانون اشیں کہ اے وڑیں بد پہلی کہ بہ بی آئی سزا موت ایں۔ تئی سرا سزائے موت اتکا۔ بادشاہ وتی زامار کشے۔ دیم پہ چک نیمہ برگا کہ استیں سر قلم کنگا۔ قاضی ءَ کہ اے بادشاہ اشتاپ مکن۔ اشتاپیں کارانی مز ہر وقتا ہراب باں۔ تو اے چک کشگا ساری منی یک قصہ ئے گوشدار کہ مکر بازیں جنیناں تاریخ توکا یا گوستانک توکا چی کتا۔ گوشتی، اے بادشاہ، منی قصہ چو اے وڑیں کہ یک زمانگی یا دو برات استا، یک براتی بزگ پوریات کنگا یا مزدوریا، یک براتی کہ استیں دریا وردیا۔ گڑا یا روچے برات ءِ ہمے جنین کہ استیں، آئی ءِ ہما فعل شر نہ اتاں۔ گڑا جنینا کہ استیں وتی، ہمائی تعلق کہ است اتاں، آ ہما شہر ءِ حلوائی ءِ گوما اتاں۔ جنینا وتی مرد ءِ کرا زر پک گت، دیم پہ کہ من بازار رواں، لہتے چیز و میز زیراں۔ ہمے شنے پوریات والا ءِ کرا چی۔ اے شتاں گڑا دریا ورد کہ دریا چی مطلب درتکا پیداکا ہمے حلوائی دکان ءِ نزدیکا کہ سر بوتکا، آئی ءَ دیست کہ منی نشار حلوائی کہ استیں گسا پترت۔ آشی ءِ پدا کہ استیں شو ٹپت ہمدا چارتی کہ منی نشار ءِ تعلق گوں حلوائی ءِ گوما ہاں کہ آیانا چی حالتی توکا دیستی۔ ایشی کو، چینکو نیت کو کہ من رواں وتی براتا کہ استیں حال دیاں کہ بیا مئے نشار یا کہ تئی جنین کہ استیں کردار اشاں۔ اے اودا چیں درت جنین چموں کپتاں اشی گوما، مطلب دیستے کہ اشی مارا دیستا۔ جنین ساری آت لوگا سر بی مرد کرا و اکریں بلائیں رودے گونتی، رود توکا ٹکرے ریک مانے۔ مرد حیران بی، جنین تو اے رودے اشی توکا ریک چون چیا مانے؟ گوشی منی واجہ مرد جستا مکن۔ جستا مکن کہ ما ہمے زر من گون بیتگاں، من روگا بیتگاں شہرا چیز زیرگا، دو کائیگر مڑتا۔ ہمے کائیگرانی مڑگا، کائیگرا انتظار کتا من نیما، ما کسیں تتکگاں، تتکگا، تچگا گوں منی زر لگوشتا کپتگاں ہمے اشتانی۔ ہما جاگہ ما رندا پدا اتکگاں، ما چارتا چہ میم کنگا نیا، ما ہمے اشتانی چست کتا کسیں تالا رپتا آرتا دا کہ من تو دوئیں در بگیجنے۔ بزاں شتی پہلا چیں یک رودی چینے تالے بلائیں زرتا چہ ریک مان کتا و اشتانی ہمشی تو کتگاں۔ و تو مرد وجہ نشتاں دا اشتانی کسیں درگیتیں دے ہداریاں آ برات بھی رست۔ آ برات نوں کی وتی گپ ءَ گوشگا ہا، آئی ءَ ساری برات ءَ چہ درائینت، بیا، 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 بیا۔ بیا کہ مرچی میں تئی نشار کسیں بلائیں ویلیا چہ بچتا۔ دو سناریں کائیگر مڑتا بیتا و آ اے کسیں چو چو ایڑکائی ءَ اے زر کپتگاں، تئی زر حساب آرتگاں۔ آ مردا زانتا کہ نی من گپے بکناں، منی برات چون یقین کن۔ گوشتی گوشدار بادشاہ، اے وڑیں جنینانی کسیں مکر و پریب باز باں۔ بادشاہ وجہ اے روچا چکار وتی نہ کشت۔ بادشاہ پدا سر بو لوگا، مطلب شو شپ کپت، شپا جنین بادشاہ کرا کہ اتکگا، پدا اشی واہ پریات شروع کو۔ کہ بادشاہ، من و زانتا، پیسرا من ترا گوشتا کہ تو وتی چکے حقا فیصلہ دے، منی حقا فیصلہ نہ دے۔ او۔ نی بلے منے جنین کہ استیں، نی تئی گوما استیں انتقام زیراں۔ منی کہ من نی اے دا شارت اسا چی پش کپی کہ بادشاہ داشتا ہے گوما کہ استیں وڑیں کاری بیتا، نی ما ہر کسی واسطہ پچاں، منی کرا یک مزدورے کئے، منی کرا غلامے کئے، منی کرا ہرچی کئیت، ما آئی گوما کسیں وپت وابا تیار باں۔ و ہر کسا ای جرت بی کہ منی کرا نی جستا بکن کہ تو مجرم آرا سزا نہ داتا۔ بادشاہ بھی پدا اے تژن شگاناں گوں تیش تو کات کہ باندا تین روچا ما اشی لازماً سزا دیاں۔ ایندگی روچ بھی بادشاہ پدا جست کو، بچکا ہچ نہ گوشت۔ دو روچ بیتاں، بچک سئے روچ چو کہ خاموشی۔ بچکا ہچ جواب نہ دا۔ خاموشی اختیار کتگ تی۔ بادشاہ پدا گو کہ تئی خاموشی گوشگائیں کہ تو مجرم ہے۔ لہذا زی تو پش کپتگے، مرچی من تئی سرا قلم کن۔ بادشاہ زہم کش و کم و راہ کہ شتگا میر سال، مطلب سپاہ سالارا۔ میر کہ چشین تئی لشکرا۔ اے دیما ترت بادشاہ اشتاپیں کار مکاں، مکر و پریبیں جنیناں کسیں بازیں نوجوانے گوازینتا۔ چو مبی کہ تو رندا کسیں اے ٹڑے تی واسطہ پش بکپی تو پشومان ببے۔ اے کارا مکاں۔ تو اے کار کنگا ساری منی یک قصہ گوش دار۔ نی میر لشکرا گوا۔ گوشتی بادشاہ، یک زمانگیا سئے برات اتاں۔ سئے برات استا اور یکی ء سانگ نہ کتگا و دو براتا کہ سانگ کتگا۔ اشی ء، ہمے کہ کستریں کہ برات استا، دوئیں مستریں برات چو کہ ساربانی کنگا اتاں، آ کہ سفرا در اتکاں، وتی کستریں براتا را پانک کتے لوگ ء کہ چو طرف نشاراں بچار و لوگ ء دگہ چلوپگیں کار و ماراں چیزاں دلگوش بکن۔ براتاں کہ پشت مان دا، اے دوئیں کہ استیں ہمے مستریں براتانی جنیناں وتی کہ استیں دوستاناں و لوٹائیں، ہر ہم روچ کہ استیں آہانی روگ آہگا کستریں براتا مطلب جن دیما اوشتات کہ اے چہ پہلے اور کستریں برات مطلب ہما مردماں جات و لٹ و کٹ کو کار کو تاچیں تداچیں۔ نی چوکہ اشاں مطلب تو اسے یار داشتگا، اشاں آیان مال دا، چیز دا، ہر زری چیزی کہ اشانی کرا پش کپتگ تاں، اے درو وڑتاں۔ آ براتاں کہ سفر واتر کو اتکاں داری، اے دوئینانی لاپ پر بی۔ اشان لاپ پر بیتگا۔ گڑا نی اشان جست کو بی، ای چی بوتا؟ مطلب، مئے مال دولت بی شتگاں، شما دوئیں لاپ پر۔ اشی بیا کہ تئی کستریں براتا کتا۔ تئی کستریں براتا مئے سرا ادا جبر کتا، مال و دولت سجے بہا کتگاں، ادا مارا کستے مئے گوما سکیں سلیں کار کتا، چیز کتا، مارا مطلب داں کہ ما لاپ پری بیتگیں۔ اے درو تئی کستریں کتگیں براتاں، اے دوئیں ہمے گرمیں پاداں گوں کسے در اتکاں۔ برات شوہازا، برات ءَ را درگیجاں، نہ جستے نہ پرسے، برات ءَ کشاں۔ رندا اشاں کسے ہمساہگاں چہ معلوم بی بیا کہ اے تئی برات اے مردماں گلینتا بیتا، پہل کہ استیں تئی دوئیں جنینانی توکا، مطلب ہمے دوئیں جنینانی توکا بیتا۔ نی کسے اے پشومان بنتیں۔ اے بادشاہ اے چیزانی سرا بجیڑ، نی فیصلہ بکن، اشتاپ مکن۔ بادشاہ پدا کسے تو زہمارا کعبہ کو واتر رت۔ بادشاہ کہ واتر رت، گڑا نی مطلب پدا شو جنین پدا شروع کو گریوگ۔ اے بادشاہ، چوشیں آئیں بگر بداریں، کوکارے کو کہ تو انصاف پسندے نئے، تئی ملکا انصاف نیستیں، و تئی ملکا کستیں انچو انصاف نی، یکی کستیں وتی مات رتبہ سرا مردم جنینی ءَ کہ استیں ہراب بکاں، آئی ءَ را جست کنگ نبی۔ بادشاہ ءَ را پدا تیش داتے۔ بادشاہ واجہ شو چینا مجلس ءَ، بادشاہ ءَ چکا را پدا جست کو کہ تو وتی سپائیاں بدے، دلیلاں بدے، تو کتا نہ کتا، آخر منا بگوش۔ چک پدا بھی خاموش ہے۔ نی بلے سیمی روچ ہے۔ گڑا بادشاہ کہ استیں تیش توکا ات، زہمار کشتی دیم پہ بچکے الار کنگ واسطہ قاضی دیما مان ترت۔ کہ بادشاہ اشتاپ مکن، اشتاپی مز پشومانی ہے۔ بچکے مطلب اے چیزانی سرا تو تحقیق بکن، بچار مجرم کئیں، کیا مطلب قصور کئیں، چہ وڑیں، تو وسرا وتی بچکا بکشے پتو استیں بلائیں مسئلہ جوڑ بی۔ من وہ تحقیق کنگا ہاں، من جست کنگا ہاں نہیں۔ اے مرد جند کہ من استیں جواب جند دئیگا نہیں۔ ہاں۔ جواب بدان نی من زاناں کہ اے مظلومی اگا انا چیز چی ہیں، ہچ گوشگا نہیں، ہچ کہ گوشگا نہیں، لہذا اے شی خاموشی گوشگا ہیں کہ ما اقبال جرم کنگا ہیں۔ ما غلطی ہے کہ استیں منگے ما دلیل ہیں۔ گڑا چوکہ سیمی روچا چک گویا بو کہ منی واجہیں پت من مرچی گپ جناں، وتی مطلب سب چینا پیش داراں کہ من چہ وڑاں۔ تو درستاں پیش ہما روچی کہ من شکارا شتا بیتگاں تو ہما مردماں لوٹائیں۔ دومی پدا کسے میں پلانا داشتا یا لوٹائیں۔ ایشاں بعد من وتی دلیل دیاں، ہما مردم لوٹائینگ بیتاں۔ شکارا شتگ تاں۔ گوشتنی واجہیں پت، ما چو چو شکارا کہ شتگ اتیں۔ گڑا چوشیں چوشیں بزرگے مئے دیما کپتگا کہ آئی شاہدی آئی منی ہمراہ دیاں۔ کہ آ بزرگا منا گوشتگا کہ سئے روچا داں کہ تو خاموش مطلب مبے، اگر تو گپ بکنے تی واجہیں پت یعنی تو مرے۔ او مئے اسی ملک ء ما بادشاہ اتیں، آ کہ اسی دست دشمن ء روتیں۔ تو ای مردم آئی گواہی دیاں، شان جست کنگ بی کہ واقعی گڑی مردمی شما دیستا ہیں؟ گو واجہ ما دیستا۔ چی مردمی مردم ء گپا بیتا، ما نزدیک ء کہ رستگیں آ گار بیتا۔ نی دومی، گوشتے تو ادا نہ بوتگے بادشاہ، اے جنین پما اتکا۔ منا اشی ء کہ استیں، من اشی کرا نہ شتگ، منی کرا اتکا و منا اشی بازیں کوشستے کتا کہ ما ایشی وتی نیما بیاراں۔ من چو کہ انکار کتا، من تتکگاں، در اتکگاں۔ ای برانک دکے وتارا کتا بوتگی، اشی گواہی ء کہ استیں مولد دنتیں۔ مولدار جست کنگ بی، مولدا گو جی او ہمے وڑیں۔ چونکہ من دیستا جنین مطلب برانگیں پشتا اوشتاتا، ای مرد کہ استیں درائے گو روگائیں۔ نی کہ استیں دا معلوم بیت بادشاہ بچ بدلا ہمے زال کہ استیں سر قلم کت، وتی بادشاہت کہ استیں چکارا بخشات۔